دوستاں تے گلاں، عید و فراق، عید و نیاز میں رکھی جی، دوستاں نظر کرنے ہاں۔ دو چار شعر آپ کو پڑھنے، آپ دوستاں کی چاہت ہوئی۔ آکھیا سجنا، عشق کھیڈنا کوئی سجنا آئے کھیڈ نہیں ہوئے۔ عشق کھیڈنا آئے سجنا کوئی کھیڈ نہیں ہوئے۔ او چل جانیاں سراں تے آ جانے۔ بولو ساتھیو۔ دی فرمائش ہے جناب میاں ندیم صاحب یو کے، میاں بابر یو کے، میاں عمران، میاں عثمان، میاں حمزہ۔ انہاں دوستاں نی فرمائش دے مطابق شعر۔ لکھدا اے لطف گودڑی دا لے کے سیج اتے۔ لطف گودڑی دا لے کے سیج اتے۔ او میٹھی بھین نہیں آوندا کی آکھاں۔ اور میاں بابر۔ خصوصی انہاں دوستاں نی نذر شعر بڑا پیارا گیا۔ سائیں فیاض ویران سرکار نا لکھیا شعر آ۔ آڑا سجنا عشق نے ایسی مت مار چھوڑی۔ کے۔ عشق ہوئے ندی وچ پیر پا کے، او خیر ہوندی نہیں پانڈیا کچیاں دی۔ او کرنے خون دوئے مار وی مچان پینی۔ اوئے کوئی کھیڈ نہیں کچیاں بچیاں دی۔ واہ بیٹی ماسٹر بابا۔ ہاں۔ لو تھوڑے۔